نعم أبا عبد الله الحسين بلبس يطلع پیغمبر اللي بيقول بوچ چيكتو إبراهيم اور أبا عبد الله الحسين پیغمبر بيقول شخص أبا عبد الله الحسين بهم چيكتو إبراهيم بهم چيكتو इसका बार बार कभी इमाम हुसैन बोसलनत कभी इब्राहिम बोसलनत या हालत यत पना खुदा वंदालम इस बाज़ अजीब इम्तिहान कुल मासूमीन कुल हलन से या इम्तिहान बोलने ने युत मन्ना जिब्राइल अमीन नाजिल सा या रसूलुल्लाह खुदा वंद मुताल से या सलाम कल सर सलाम कल फिज़ला कसल विशत या इब्राहिम दोम जैसे या हुसैन दोम जैसे निस्का याला शदर तो मसलहत मल्लो खुदा वंद आलम इसी कोहरीन लन मिलो صراحة سخت إمتحان معامل يقول بوچو خريبو نسكا بوري بوچن روايات كله أبو عبد الله الحسين سر پیغمبري بوچو ترى كسر وسجده لهذا جبريل سيار كاس أرس بس يا رسول الله خداي حكم يا إبراهيم دوم حسين نلاغلن يا حسين دوم إبراهيم كلاغلن پیغمبر سمبرس أنا پیغمبر كل الناس كل كسرن لستو إبراهيم نكنا نعلق نحنا غري ذات بلغامي نعلق وابوين نعلق تقليب تومي لكن أگر حسين كالله لنا نجيبه ما تزهر حسين لا الله لنا نجيبه ما تزهر يسنيبه دوسا من حسين لعنا نجيبه علي بن أبي طالب يسنيبه دوسا صعب سخت امتحان شيء معامل كل سخت امتحان شو امتحان يعني على دي لا حقير ولا غاري دي زس يعني إيش ناقص لكن إيه بيغمبر سني بولا تيجي يعني تسنا بوي كنا لاغلن يا تسوچن لاغلن زود صعب سخت امتحان شيء سخت فيصلة بيغمبر كسر من جبريل خدا ولا متعالى أرس بس پروردگارا نا إبراهيم يخلاه إبراهيم إن الله مرتي بوه شو زهراء مرزيسني وتبقى قبول